أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانتظروا إني معكم من المنتظرين فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين যেখানে টান সেখানে লাল রং, যেখানে গুণনা সেখানে নীল রং। আপনি যদি এই কোরআনটি কিনতে চান তাহলে নিচে থাকা নাম্বারে কল করুন এবং সূরা আরাফের বানানসহ প্রথম পর্ব থেকে ধারাবাহিকভাবে দেখার জন্য নিচের ডেসক্রিপশনের লিঙ্কে ক্লিক করুন অথবা প্লে লিস্টে চেক করুন। কফ আলিফ জবর ক, লাম জবর লা, ক্বালা, কফ দাল জবর কদ, কদ কলকলা, ক্বালা কদ, ওয়াও জবর ওয়া, قف زبر ق، عين زبر ع، وقع، قال قد وقع، قال قد وقع، قال قد وقع، عين زبر ع، لم يزبر لي، كاب ميم بشكم، عليكم، ميم رازر مير، رابا زبر رب، بازر بي، كاب ميم بشكم، عليكم من ربكم، عليكم من ربكم، عليكم من ربكم، راجم جر رج، سين واو دوي پیش سو گنا، رجسو، واو زبر وا، غين زبر غا، ضاد با زبر ضب, ওয়াকফ হওয়ার কারণে এখানে কলকলা হচ্ছে। রিজসু ওয়া গাদাব, رجس وغضب قال قد وقع عليكم من ربكم رجس وغضب همزة زبر أ تا پشتو جيم ألف زبر جا دال زردي لام پشلو نون زبر نا نون يا زرني أتجادلونني فيا زر في تين ألف تان همزة سين زبر أس ميم ألف زبر ما چار ألف تان همزة دوي زر إن گنا اكفا گنا أتجادلونني في أسماء أتجادلونني في أسماء أتجادلونني في أسماء سين ميم زبر سام ميم يا زبر ماي تا پشتو ميم واو پشمو ها ألف زبر ها تين ألف تان سميتموها همزة نون زبر تاميم پشتم أنتم سميتموها أنتم سميتموها أنتم واو زبر وان همزة خلا زبر با ألف زبر با همزة پشو كاب ميم پشكم ميم ألف زبر ما وآباؤكم ما نون زا زبر نز زا زبر زا لام زبر لال لام خلا زبر الله ها پشهو نزل الله بازر بي ها ألف زبر ها بها ميم نون زر ميا
সিন লাম পেশে সুল ত নুন খাড়া দেব তন নাজ্জালাল্লাহু বিহা মিন সুলতান নাজ্জালাল্লাহু বিহা মিন সুলতান أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانون زبر فان تازبتا ضاد الضي رواو بشرو فانتظروا همزة نون زري إن نون يا زري ني إني ميم زبر ما عين زبر ع كاف ميم بشكم إني معكم ميم زري مي نون لام زبر نال مينال ميم نون بشمو تازبوتا ضاد الضي رايا زري نون زبنا منتظرين إني معكم من المنتظرين فانتظروا إني معكم من المنتظرين فازبر فا হামজা নুন জবর আ জিমিয়া জবর যাই নুন খাড়া জবর না হা পেশু হু ফাআনজাইনাহু ওয়াও লাম জবর ওয়াল লাম জবর লাম যালিয়া যি নুন জবর না ওয়াল্লাযীনা মিম জবর মা আইন জবর আ হা উল্টা পেশু হু মাআহু ফাআনজাইনাহু ওয়াল্লাযীনা মাআহু فأنجيناه والذين معه فأنجيناه والذين معه بازر بي راح زبر راح ميم زبر ما تاميم دوي زتيم برحمة ميم نون زر مين نون ألف زبرنا منا برحمة منا واو زبر وا قب زبر قا طاع عين زبر طاع نون ألف زبر نا وقطعنا دال ألف زبر دا بازر بي را لام زبر رل لام زبر لام ذال يا ذي نون زبر نا وقطعنا دابر الذين وقطعنا دابر الذين وقطعنا دابر الذين كاف ذال دبر كاف ذال دبر ذا باوا بشبو كذبو بازر بي همزة خلا زبر آ يا خلا زبر يا تازرتي نون ألف زبر نا بآياتنا واو زبر وام ميم ألف زبر ما وما كاف ألف زبر كا نون واو بشنو وما كانوا بآياتنا وما كانوا ميم همزة بشمو ميم زرمي نون يا زرني نون زبنا وما كانوا مؤمنين بآياتنا وما كانوا مؤمنين فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين